منگلا ڈیم نے کنارے پر سارے جناب اتھے ریسٹ ہاؤس وی ہین، ریسٹورنٹ وی ہین، اے بالکل نیو بنی رہیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ڈیٹ ہے 19 مارچ 2026 اور دن ہے جمعرات نا، اور بارش نا سلسلہ جناب کنٹینیو ہے۔ اج تیسرا دن ہے اور لگاتار بارش ہوئی رہی ہے۔ اس ویلے بھی جناب تساں کی بالکل واضح نظر آئی رہیا کہ بارش جیڑی ہے نا، او جاری ہے۔ اور میں جناب تساں واسطے اپڈیٹ بنانے واسطے آیا ہوا۔ اس ویلے میں موجود ہاں جناب واکنگ ٹریک پر، اور بیک گراؤنڈ وچ تساں تکن لگے ہو جناب، میرپور نے اندر انٹر وی ہوئی رہے بندے اور ایگزٹ وی ہوئی رہے۔ بڑا خوبصورت جا ویو اتھوں نظر اچھنا ہے۔ اور دوسری سائیڈ پر بھٹو پارک، اور اس نے دوسری سائیڈ پر جڑا نا منگلا ڈیم نا خوبصورت جا ویو ہے۔ جس لے پانی 1242 پر سی نا، لاسٹ ولاگ میں اس لے اتھوں بنایا سی تساں کی، اتھوں جڑا بوٹنگ کلب ہے، یو کے بوٹنگ کلب، اس نے کولوں میں اسی ساری اپڈیٹ دتی سی۔ اور اج تساں جناب ویو تکسو نا تے حیران ہو جاسو، کیونکہ پانی بالکل جناب کافی دور لگا گیا ہوا ہے۔ اور اس جگہ پروں جناب تساں کی ویو تکائی کے نا، پھر تساں کی اگے مختلف جگہ پر تساں ویو تکاساں، اگے کھاڑک آلی سائیڈ پر وی جاساں، اس ڈیک پر تساں کی ویو تکاساں کہ اس لے جناب اتھا کیا جا ویو ہے۔ اور پھر اساں ایہا بن آلی روڈ پر جاساں رٹھوعہ ہریام برج تک، اور ادھروں وی جناب تساں کی اپڈیٹ شیئر کرساں۔ اگر بارش جڑی ہے نا مزید تیز نہ ہوئی گی تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اور تساں کی دسنے آں جناب کہ منگلا ڈیم نا لیول جس لے بالکل ڈیڈ ہوئی جانا تے اس لے جناب کیا جا ویو ہونا ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ بارش جڑی ہے نا، وہ آہستہ آہستہ تیز ہوئی رہی ہے، اور تکو ہاں بادل جڑے نے، وہ بھی بنتے ہوئے ہیں، اور سامنے سا ویو تکن لگے ہوئے ہو بھٹو پارک نا۔ اج تساں کی بالکل کوائٹ نظر آئی رہیا، لیکن عیدی پر جڑا نا بڑا رش ہوسی۔ اور اس سائیڈ پر تکو ہاں کتنا خوبصورت جا ویو ہے جناب روڈ نا۔ یہ روڈ اگے جائی رہی ہے جناب، چترپڑی اگے اچھنا میں ایک علاقہ، اور جڑی یہ سامنے تساں کی آبادی نظر آئی رہی ہے نا، یہ جناب D4 ہے، اے سامنے تکو۔ اور ہن جناب، تساں کی ویو دسنے آں دوسری سائیڈ نا۔ بالکل جناب، انتظار کرو تھوڑا جا۔ اور تکو جناب کہ ادھروں ہن کیا جا ویو ہے، پانی بالکل غائب ہوئی گیا ہوا ہے۔ اے ہیلو جناب۔ ایہہ واکنگ ٹریک ہے نا جیہڑا، اے بالکل جناب تساں کی پار روڈ نظر آئی رہی ہے نا، اے میں تساں کی زوم کری کے دسنا واں۔ اے تکنے پے ہو۔ اس نے اپروں اگر چلنے جاؤ نا تساں تے جناب اس جگہ پر جائی کے نا تے منگلا نا قلعہ وے۔ اے سامنے تساں کی جیہڑا پہاڑی جی نظر آئی رہی ہے نا، اے منگلا نا قلعہ وے۔ اور اس نے بالکل جناب سامنے آلی سائیڈ اپر جس طرح موسم صاف ہونا نا، تے منگلا ویو ریزورٹ ہے نا، جس طرح میں تساں کی لاسٹ ٹائم ولاگ وی دسیا سی، او وی اس نے جناب بالکل سامنے تو نظر اچھنا وے۔ اور جس لے 1242 پر پانی جانا ہونا تے اے تکو نشان اتھے نا۔ اے جیہڑی تساں وائٹ لائن نظر آئی رہی ہے نا، اتھے جناب 1242 ہونا وے۔ اور اس دفعہ تساں کی پتہ نا کہ 1242 پر پانی رہیا وے اور بہت لیٹ پانی اتھوں اتریا وے۔ اور اس جگہ پر جناب تساں کی نشان نظر آئی رہیا وے۔ اور باقی جناب اندر آلی سائیڈ پر تکو ہاں، بالکل پانی جیہڑا نا ادھروں کٹی گیا وے۔ کیسا لگی رہیا تساں کی جناب اس خوبصورت جے موسم وچ اے ویو؟ بڑی کوائٹ جی جگہ ہے، بہت خوبصورت جا ویو اور بڑا سکون ہے جناب اس جگہ پر۔ اور ہلکی ہلکی بارش وی ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا وی چلی رہی ہے۔ اے تساں ویو تکیا ہوا جناب اس جگہ اپروں۔ اور اچھا، ہن تساں کی میں لئی کے جلنا وا تھوڑا جا مزید اگے، اور تساں کی ادھروں وی جناب منگلا ڈیم نا ویو کرانے آں۔ ہن واپس اساں بننے آلی روڈا پر آئی گئے آں، اور ایہہ روڈ جناب اتھوں جاسی اگے رٹھوعہ ہریام تک۔ کافی بڑے بڑے ہوٹل ادھر بنتے ہیں اور منگلا ڈیم نے کنارے پر سارے جناب اس وقت ریسٹ ہاؤس وی ہیں، ریسٹورنٹ وی ہیں، یہ بالکل نیو بنی رہیا ہے۔ اے روڈ جائی رہی ہے پی سی ہوٹل، جیڑا پتہ نہیں کدوں مکمل ہوسی، کتنے سال ہوئی گئے نے اس کی۔ رٹھوعہ ہریام برج ہے نا، اے پروجیکٹ وی ساڑا لٹکے آ ہے۔ بارش تیز ہی ہوئی گئی ہے اور اے ہن جناب اساں پہنچے آئے ہاں پاسپورٹ آفس کول۔ اے جناب میرپور نا پاسپورٹ آفس۔ بائی روڈ ویو تساں تکیا ہوئے نا، اور اتھوں اگر میں تساں کی زوم کری دساں جناب، سامنے تکو پاسپورٹ آفس جتھوں گزری کے آئے ہاں۔ اے لا۔ اور جس لے 1242 ہونا نا، تے یہ بالکل اس نے کارنر پر گیا ہونا، بالکل پاسپورٹ آفس نے گیٹ وچ پانی ہونا ہے۔ اس سائیڈ اپروں تساں ویو تکی سکنے ہو پی سی ہوٹل نا۔ اچھا، ہن جلنے آں جناب اگے، جیڑا کھاڑک ڈیک ہے نا، اس نے اپر ہن ملاقات ہونی ہے تساں نال۔ آئی گیا جناب کھاڑک ڈیک پر۔ تکو جناب، اس پاسا بڑی سوہنی کنک راہی ہے، ویسے ایہہ جگہ ساری ڈبی ہونی سی پہلے۔ اور ادھر دوسری سائیڈ ہن تساں تکنے پے ہو، اس سائیڈ اپر وی جناب بڑا خوبصورت جا ویو ہے۔ کنکاں لگنا اس پاسے لوکاں راہی لیاں سن، کیونکہ سٹارٹنگ وچ جتھوں پانی ڈھلی جانا نا، وچ وچ کچھ جگہ ہیں جتھا پانی اجے وی ہے۔ اس جگہ نا ویو وی اساں لاسٹ ٹائم تکیا سی، جس لے پانی بالکل فل سی نا، اس لے اس سائیڈ نا اساں ویو تکیا سی، اور اج تکو بالکل ادھروں پانی غائب ہویا۔ اساں پہنچی آئے ہاں جناب ہن مین سنگوٹ چوک وچ۔ سامنے جڑا تساں گھر تکیا نا، بالکل ڈیمے نے وچ، جس طرح پانی 1242 پر سی نا، اس لے وی اتھا بندے رہنے سن۔ اور بوٹا نا جڑا، بوٹا پر بہی کے اتھوں پار جانے ہونے سن۔ فائنلی جناب، ہن اساں اپنے پروجیکٹ نے کول آئی گئے ہاں۔ اے سامنے نظر آئی رہی ہے جڑی مسجد۔ اے ڈمرال گراں نی مسجد ہے، اور لاسٹ ٹائم میں جدوں ادھر آیا سا نا، اس لے تساں کی شاید یاد ہوئے، اے سامنے قبرستان وی ہے سی۔ اے اس تو بعد جڑا نا کنکاں شنکاں ہن راہیاں، اس جگہ پر پانی سی پہلے۔ اے تکنے پے او۔ لاسٹ ولاگ میں اس سائیڈ نا بنایا سی، اے سارا ایریا جڑا نا، اتھوں لے کے نا، اے سارا اتھا تک، اے اگے تک پانی سی۔ اور ہن بالکل پانی تساں کی ادھروں غائب نظر آئی رہیا تکو۔ اور سامنے جناب اپنا خوبصورت جا پروجیکٹ ہے تکو۔ ساریاں سائیڈاں پر جیہڑا بارش ہے نا، او کنٹینیو ہے۔ اور سامنے تساں کی بالکل محسوس ہونا ہوسی، جس طرح فوگ جو ہوئی ہونی ہے نا، اس طرح۔ اور ادھر بھی جیہڑا نا بارش اجے تک کنٹینیو ہے، لیکن اس سائیڈ پر زیادہ بارش ہوئی رہی سی، اس سائیڈ پر تھوڑی سلو ہے، لیکن بوندا باندی جیہڑی ہے نا، او سٹارٹ ہے۔ یا ہن تھوڑے اگے جلنے آں، لیکن ادھروں کافی ایریا جیہڑا نا خالی ہے اور پانی لیٹ جیہڑا نا ڈھلیا نا، تاں مارے اے تکن لگے ہوئے ساریاں زمیناں جیہڑیاں نا بالکل خالی ہن۔ اے تکو۔ ہن میں کوشش کرنا واں کہ مزید اگے اس جگہ پر جائی کے نا ادھروں تساں کی ویو تکانے آں، تکنے آں کہ ادھروں جیہڑا او نالا نا جس نے وچ پانی ہن گیا ہوئے، او اتھوں نظر اچھنا یا نہیں۔ تکو جناب، کیڑی جگہ آئی گئے ہاں۔ موٹر بائیک نا یہ فائدہ ہونا ویسے۔ کتنے لوگ ہیں جیہڑے اس واری کنک نہیں راہی سکے، یہ ساریاں زمیناں خالی پئیاں، کیونکہ پانی اک دم ہی ڈھلیا نا ادھروں۔ ہن اساں اپنے پروجیکٹ نے بالکل برابر آئی گئے، بس اس تو اگے نہ کھڑنے، نہ ہویا کہ سلپ ہوئی جاوے۔ اے آ تکو پروجیکٹ۔ اور اجے بھی جناب اے تکنے پیو، کافی دور ہے جیہڑا نالا نا بڑا، او کافی زیادہ دور ہے اتھوں۔ اے کوئی ساڑے ایریے چ پانی کونی، صرف اے او ایس جگہ پر پانی نظر اچھنا پیا۔ بارش جیہڑی ہے نا، او تیز ہوئی گئی ہے۔ میں آخیا سی کہ بارش سلو ہے، لیکن اگین جیہڑا نا سپیڈ ہوئی گئی ہے ذرا بارشاں نی ہن۔ دیکھو، بہت خوبصورت ایریا۔ اور اگر ٹائم نال پانی لتھیا ہونا نا، تے اے سارے ایریے چ تساں کی کنکاں اس لے تیار نظر اچھن اور بالکل ریڈی، کیونکہ جنہاں علاقے چ ٹائم نال راہیاں سن نا، ادھر کنکاں بالکل ہن گولڈن ہوئی ہیں۔ لیکن ادھروں تکو ہاں جناب۔ سامنے تکن لگے ہو تساں اپنا خوبصورت جا پروجیکٹ۔ اور عید نی چھٹیاں نی وجہ تو کم جیہڑا ہے او سٹاپ ہے، لیکن الحمدللہ اے برج مکمل ہوئی گیا ہے۔ تکو ہاں کتنا پیارا ویو لگی رہیا ہے۔ 160 میٹر نا وایا بغیر پلرا تو اے مکمل ہویا ہوا ہے۔ اور اس تو بعد انشاءاللہ اس نی شٹرنگ وغیرہ لائی جاسی، اور جلے گینٹری وغیرہ ریموو ہوئی جاسی نا، تو پھر جناب اس نا پیارا جا ویو ہوسی۔ اور ادھر تکن لگے اوپر مشینری جیہڑی ہے نا، او وی ٹاپ اپر کھلتی ہوئی ہے۔ یہ اسلام گڑھ سائیڈ ہے۔ دیکھو بالکل سارے پلر تساں کی بالکل واضح نظر آئی رہے نے۔ ایتھوں جناب پل سٹارٹ ہوئی رہیا ہوا ہے، دیکھو۔ اور ادھروں اگر اساں میرپور سائیڈ نا تساں کی ویو تکانا جناب، تے میرپور سائیڈ نے بھی سارے پائے تساں کی نظر اچھنے ہوسن، تکنے جاؤ۔ ماشاءاللہ۔ یہاں تکو جناب۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی منگلا ڈیم نے خوبصورت جے نظارے دسین کہ پانی جس لے لہی جانا، اس لے کیا جا ویو ہونا ہے۔ اج انشاءاللہ مزید کچھ اچھنے آلیاں ویڈیو چ نا تساں کی اور مختلف جگہ پر ویو تکاساں۔ تے ہن میکی اجازت دیو۔ تے اج جناب ساڑا وے 29واں روزہ اور کل ساڑا انشاءاللہ آخری روزہ ہوسی۔ اس دفعہ پاکستان تے 30 روزے پورے ہوسن اور مڈل ایسٹ اور سعودی عربیہ ہوئی گیا، دبئی ہوئی گیا، بحرین ہوئی گیا، انہاں وچ جناب کل عید ہوسی اور یو کے وچ وی انشاءاللہ چانس ہین کہ کل عید ہوسی۔ کیا خیال ہے؟ اگر تساں نی کل عید ہے تاں جناب ماڑی طرفوں تساں کی ایڈوانس عید مبارک اور چاند رات وی مبارک۔ تے اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ اللہ کرے کہ بہت احسن طریقے نال تساں نے اے دن جڑے ہن او گزرن۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ دوبارہ تساں نال ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔